اساں ٻیٹھے سے اپݨے کنوں ہاؤس تے، تے ساݙے نال دوست احباب وی ٻیٹھن، رانا عبداللطیف صاحب، محمد وارث احمدانی صاحب سرائیکی شاعر ہن، ایݙے یوٹیوب سٹار اسماعیل خان احمدانی صاحب ٻیٹھن۔ میں جو اندھارا تھی نا۔ سنگت دا نیاز مند آہدے اسماعیل احمدانی، اے ایہو بندہ ہے۔ اے گنو، اے مرݨ والا۔ کیا حال ہے بھائی جان؟ میں مرے کیوں ہو، مرے؟ ٹھیک، دعا شکر اللہ پاک دا، خوش۔ طبیعت سب ٹھیک ہے؟ خیر ہے، بس جوان ڳالھ ہی کردا پیا، خیر ہے۔ زندگی کیویں گزردی پئی ہے؟ زندگی دا سکون دی گزردی پئی ہے۔ اچھا۔ دل آہدی ہے صاباں واہندی پئی ہے، ونڄ تے ٹٻی مار۔ شادی کنے پہلے چنڳی زندگی گزردی ہے یا بعد وچ؟ پہلے تے میکوں ہک ڳالھ دس، ایہو سوال دا جواب ݙے توں، عبدالغفار کنوں صاحب۔ جی، جی۔ توں ہر بندے نال ایہو سوال کریندیں، ہر بندے نال۔ تیݙا ماجرا کیا ہے؟ تیݙا شادی کیوں نہیں کیتی، اوہی پتہ ہے۔ پچھے۔ تیݙا مسئلہ کیا، توں اے سوال کیوں پچھدیں؟ بھائی جان، کنوارے نہیں پچھدے سوال۔ سمجھݨ والے انسان سمجھ ویندے رہندے۔ ݙو ڳالھیں ہن۔ ہاں۔ شادی اچ فائدہ ہی ہے، گھاٹا ہی ہے۔ اچھا۔ ہاں، گھاٹا غربت ہووے تے گھاٹا ہے۔ اچھا۔ اگر بندہ یعنی کہ پھوت پھات اچ ہووے، کپڑے کوئی ابا ابا، ہاں، تو فائدہ ہے۔ ٻال کہیں ڄیٹھے تھی ویندن، اولاد جوان تھی ویندی ہے، بندہ ٻڈھا تھیندے، ہاں، اولاد وݙی تھی ویندی ہے۔ ہݨ ساریاں ڳالھیں ٻئے جی ولا نہ پچھ کہیں سوال۔ چلو ٹھیک ہے۔ وارث احمدانی صاحب۔ بسم اللہ سائیں۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ، خیر صلی اللہ، ٹھیک ہو؟ خیر صلی اللہ ہے۔ بہترین، الحمدللہ۔ رن مرید انسان کیویں تھیندے؟ نماز پڑھݨ وینا۔ بھائی خیر خوش کیتی بھائی۔ خیر خوش۔ اور تے، اور تے، عبداللطیف اور تے۔ خیر خوش کیتی بھائی یار۔ نماز پڑھا، پڑھا۔ نماز پڑھݨ ݙے۔ ولے والا ہے۔ بس ہے۔ او مسے۔ رن مرید کیویں بݨدے انسان یار؟ جیڑھا بندہ رن کنے ݙردے، او رن مرید تھی ویندے۔ اے نہ۔ رن کنے ݙردے۔ او اوندا کنے پچھ۔ جی۔ جیڑھا بندہ رن کنے ݙردے، او ادھا دے او رن مرید بݨ ویندے۔ ہاں۔ او رن کنے نہیں ݙردا، رن مرید بݨ ویندے۔ ہاں۔ ہاں، اے غلط ڳالھ ہے۔ سوہرے نہیں ݙردے۔ او آپ کنے ݙردے غریب۔ آپ کنے کیویں ݙردے؟ ہیں؟ ہاں، بھلی گھر میݙا نہ تباہ تھی ونڄے، رن کنے کوئی نہیں ݙردا رہندا، آپ کنے ہر کوئی ݙردے۔ متاں چھوڑی ونڄے۔ ہاں، متاں چھوڑی ونڄے۔ ٻی ولا ݙیوݨی کائے نہیں۔ رناں کھایا چھڑیندن ختم ہے۔ ہاں، بھائی، او ݙے ݙے۔ بھائی، چھڑیندے رناں ہن۔ اچھا، تساں کیا آہدے ہو بارے بھائی؟ یار، پتہ کائنی، کہیں کنے پچھݨا پوسی۔ اچھا۔ اے سوال ہے۔ رن مرید تساں کائنی؟ پتہ نہیں، تھاں دھو گھنوں کݙیں کݙیں۔ ہمت، ہمت۔ دوست احباب یار لائیو ݙیہدے ٻیٹھن یوٹیوب تے، لیکن کمنٹ نہیں کریندے پئے۔ بھائی جان کمنٹ کر ݙیسو، میں گپ شپ لئی رہندوں۔ ساݙے ڳالھیں کوں دل تے نہ گھدا کرو بس۔ کیویں؟ اساں ٻیٹھوں اتھائیں اپݨی بیٹھک تے، ستے لاتھے ہاسے، ایݙوں پکھا چلدا کھڑے۔ ٻی ڳالھ کائنی استاد، ولا ایویں ڈرامہ سوچی پیا ہاسے، ہک خوبصورت جئی سٹوری بݨائی پیا ہاسے ذہن دے وچ، اوندے بعد کیمرہ مین لکھی وی لاتی ہے تے اوندے بعد او بݨیندے ہیں ذرا جم تے، لیکن اساں کسے پہلے صحیح کر گھنوں۔ تے سرائیکی شاعر وارث احمدانی صاحب کنے کوئی شاعری وی سݨدے ہیں۔ انشاءاللہ۔ انشاءاللہ ٻہوں پسند آسی۔ اے نویں نویں ویورز ہیں۔ ہک ݙوہڑا تھی ونڄے وارث بھائی۔ میں پاݨی پی گھناں، ہک ݙوہڑا ایندے کنے سݨ گھن جیڑھا۔ ہاں اسماعیل بھائی۔ یار میں شعر تے کوئی نہیں۔ شعر کوئی سݨا ݙے، ݙو چار والا وہ سݨا ݙے۔ ہاں، کوئی ݙوہڑا سݨا ݙے۔ ݙو چار ہن زندگیاں زندگی وچ، ݙو چار تے نہیں ݙینہہ زندگی دے۔ واہ واہ۔ ݙو چار ہن زندگیاں زندگی وچ، ݙو چار تے نہیں ݙینہہ زندگی دے۔ ہاں۔ سروں لاہندیں لاہندیں لہہ ویندیں۔ ہاں۔ سروں لاہندیں لاہندیں لہہ ویندیں، دستار تے نہیں ݙینہہ زندگی دے۔ ہاں۔ جے توں ہئیں بیمار تاں مر ونڄ توں۔ ہاں۔ جے توں ہئیں بیمار تاں مر ونڄ توں۔ واہ۔ ذمہ وار تے نہیں ݙینہہ زندگی دے۔ واہ واہ۔ بیمار تے نہیں ݙینہہ۔ بیمار والا۔ بیمار تے نہیں ݙینہہ زندگی دے۔ جے تیکوں اشتر سمجھ جو نہ آوے، ہاں۔ ذمہ وار تے نہیں ݙینہہ زندگی دے۔ واہ واہ۔ یار استاد، اشتر صاحب دا ݙوہڑا پڑھیم تے غلط تھی ڳیا، میں معذرت کریساں انہاں کولوں۔ وارے دا ہݨ وارے۔ اے او ݙوہڑا تے نہیں، تیݙے اپݨے بھوڳ ہن بھوڳ عدم، ٻئے لوک تیݙے ذمہ وار تاں نہیں۔ نہ، نہ، اے ݙوہڑا ہے، ݙو چار ہن زندگی، اللہ دا بڑا کم دا ݙوہڑا ہے۔ اچھا۔ ہاں۔ جے وارث کوں چماٹ کیوں ماری؟ او جذبہ آیا پیا، ݙسیندا پیا میں اوکوں۔ اچھا۔ موبائل نہیں ملدا۔ ہاں، وارث بھائی۔ ہاں؟ ہک ݙوہڑا تھی ونڄے یار۔ دوست ݙیہدے ٻیٹھن۔ ݙوہڑا ڄا آوے ہالے رہائی پیوں۔ ساݙے رلݨ دا غیریں جشن منا۔ ہاں۔ ساݙے رلݨ دا غیریں جشن منا، ودے چن چاڑھین توں خوش آویں۔ واہ۔ ساݙیاں چا تصویراں روڈ اتے، جݙاں کہیں ساڑین توں خوش آویں۔ واہ واہ۔ کر تیر اندازی بے وس دے، جݙاں سر تاڑین توں خوش آویں۔ واہ۔ تیݙا چولا پاڑے چیکدا پئیں، ہاں۔ ساݙے ہاں پاڑین توں خوش آویں۔ واہ واہ، کمال ہے، کمال۔ آ سم پو اکھ دے پینگھے وچ۔ ہاں۔ آ سم پو اکھ دے پینگھے وچ۔ ہاں۔ ہنج ہنج دی ݙور ہلیساں، جھوٹے ݙیساں۔ واہ۔ نہ لڳݨ ݙیساں تتی وا تیکوں۔ ہاں۔ بد نظریں توں بچویساں، جھوٹے ݙیساں۔ واہ۔ جیویں لوک لکیندن سونے کوں، ہاں۔ تیکوں ایویں ڈھول لکیساں، جھوٹے ݙیساں۔ واہ۔ ہݨ بس وت ایہ تلاندا۔ آخری ݙوہڑا۔ وارث خان احمدانی۔ آخری ݙوہڑا کیڑھا سݨاواں؟ کوئی مجرم پیار دی قید اچ۔ کوئی مجرم پیار دی قید اچ ہا، او مر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ واہ۔ اݨ واقف ہئیں اوندی حالت توں، اوندے پر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ واہ واہ۔ جیڑھا پنجرہ گھر ہا شودے دا، اوہو گھر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ واہ۔ اینجھی ہجر دی بھا بھڑکائی وارث، اݨ پھر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ واہ واہ، کیا بات ہے۔ تہاݙی زندگی دی خیر ہووے سنگت۔ شاعری میری سݨ گھدی سے۔ چلو شاعری یار، میری شاعری ختم۔ ٹھیک ہے نا، خوبصورت جئی شاعری سݨ گھدی سے وارث احمدانی صاحب کنے اور اوندے بعد اسماعیل احمدانی صاحب کنے۔ تے تلو کمنٹ آ ڳئے، سرائیکی لوک، میرا مٹھا تے پیارا ملیر محمد حسنین خان گنج آف سعودی عرب توں، اور پن نائس۔ محبتاں ملیر، کمال محبتاں۔ تیݙی زندگی دی خیر ہووے ملیر، بیٹھک دا نظام، تیݙی زندگی دی خیر ہووے ملیر، بیٹھک دا نظام شظام بݨائے سے ݙیکھ۔ میں پرو ݙیکھ۔ کلین شلین بݨائی، پچھوں اتھاں پردہ شردہ لیسوں۔ ٹھیک نا، دائیں دائیں ہوسی، ٻی ڳالھ نہ تھیسی۔ محبتاں ملیر۔ ملیر آہدا پیا آخری۔ تیݙی زندگی دی خیر ہووے، ملیر حسنین خان جونج۔ تیݙی خیر ہووے تے ہݨ گھندے پیوں اجازتاں۔ اللہ حافظ۔